أزول أزول يا سيما نون يا سيما سويكاد إديرزان غورينا وكاد ديالنا نتجديدن وندينيغ يا سيما نون وكذا ديالنا نستاقيا وندينيغ مرحبا يسون داغنيا إقديما إلدين تابورت لاشينين وندينيغ ثاني ميرتو قراتو وندينيغ إن شاء الله هينا ونتسجل كل سياج فيكم. سلامي حار لجميع متتبعين كولا، نقول لكم مرحبا بكم متتبعين جدد، شرفتوني. الأقدم أنتم اللي فتحتوا باب قناتي، ونقول لكم شكرا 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 على الدعم وعلى التشجيعات وعلى التعليقات الجميلة. السقيغة ما كتسوي مغايا دار ونسلا راساتي تمثوت ونديني غا شحال هي كتحويس على راساتي. نوذا سياغ بليزيور فوا بليزيور روسيت مي تاكي لا بايور ايمي دفا شكيت انا تبارطاجي يدون ان شاء الله يا ربي كنت تعجب. وكي قناص مطلوع مغنية داير كابوني تيتشان يعجبس فينالمون الصح ونديني غتتشري سايوث الفنا ما شاء الله. حبيباتي انا اليوم جبت لكم هذه الوصفة اللي كنت نحوس عليها، والله العظيم حوست عليها بزاف. سييت plusieurs recettes ولا عده وصفات، حتى اليوم خرجتني كيما حبيت. قلت وعلاش لا ما نبارطاجيهاش معاكم وتستفادوا حتى نتوما من هذه الوصفة. وصفه خفيفة وبنينه في نفس الوقت. ديال la recette بوساكي حوايج الفارينه وني بغا نسيانو يا ولا نسيانو خمختي كانت الفارينه والله تفق وتستفق ذاك الفارينه. تفقد اشكيت خماس ربع كيلات الفارينه اني غاس سميت ناتون جايين الزيت ثون جايت الخل دنيا يتكس مشى شو يستنى مليورو يتكس الخفة ويتكس تفاريج وكذا خي. يعني chaque bol اليوم الفارينه par exemple ما تفهم 3 bols تفهم 3 ثون القهوة الملح chaque bol تا جايت القهوة voilà. يعني غاس ثون جايت مقاط السكر ثون جايت النفس كاس تمثوت السانوج وجماع تاكلي اسوا من اتياد نغسوا من موزاين كيس نقاص قبايل. حبيباتي هنايا المقادير الفارينات ديروا حسب الكمية اللي تحبوها نتوما. انا درت 4 كيلات باش نتحصل على 4 مطلوعات، ولا درتوهم صغار يجيكم 5 كيما خرجونا هنايا اليوم. نزيدو الزيت، انا درت زيت الزيتون درت 2 معالق كبار، ولا تديروا زيت الميدان normal. خميره درت ملعقة كبيرة ونص خميره، درت سانوج، وكما قلت لكم chaque bol كل كيلة تقابلها ملعقة صغيرة ملح باش هكذا تجيكم سوا سوا، وملعقه كبيرة تاع السكر. بعد نجمعوا كامل المقادير بالماء الدافي، ما على باليش الا نسيت الخل ولا ما نسيتش، قلت ملعقة كبيرة تاع خل، وهذا الخل يعتبر كمحسن باش تجيكم المطلوع تاعكم خفيف وبنين. هنا يا حبيباتي الماء نديرو غير بشوية ونجمعوها شوية بشوية، والماء لازم يكون دافي، ومن بعد نبداو نلموها حتى تتكون عندنا عجينه كيفاش يقولوا تتلاصق شوية في اليد، خاطرش لو كان ديروها قاصحة تجيكم المطلوع تاعكم ناشف ومعجن، لازم تكون العجينة شوية جارية. هنا يا حبيباتي راحت تريسيتي خاطر كانت الامطار غزيرة جدا، على بها كاين ظلمه. هنايا تروح وتجي قلت نحبس بصح قلت ما ديرونجانيش، كاين الضوء تاع التليفون donc كملت صورت normal. ذاكي ثورا كما الصيغة تجمعك حالا ما النجمة نغد ذاكي ضطيان parce que تروحو تريسيتا تسوغا يكفور بوساكي الله يبارك كيف كدار بو الخير ان شاء الله ذاك فور الخير ان شاء الله. بعد نعسد حفصة puisque ويا 3 كمية normal. voilà نغد ذاكي ذاني غتجمع la pâte نون سياقي ميت النجمة كلها هاد ما تميسق ذوك فوس ماشي قاتي تقورا تخطى la pâte تاكيا ناغ ثمثو تاكيا يا قاتي شوية la pâte ني يقاقث وكنا وندفع ثمثو سايق يخيط داخل و même temps تخففت ويني غتتشم وتطقير ما خاطر ما هي الصغار ما. ذواقي ثورا ذا problème ما يصغر ذاكني la pâte ومن بعد ينيت وغير zéro وزمير ذا تشرمي. par contre هنايا كيا وينيت خفيف يرنا تتشوض normal تحويفو ضرا ياكلني. هكذا لازم نوصلوا العجينة وبعد نغطوها ونخلوها ترتاح شوية، وبعد كي ترتاح نولوا ليها باش نبداو نخبطوها باش نسقموا هذيك العجينة ونخليها تختمر للمرة الزوجة. ذاكي غتنجثولا كني واحد 5 minutes مثل سير كلها وكنت النجمة أصطف ماما نتسي خاص مفوس نون وتتخبض تخبض تتخبض مليح إوا كانت غير la pâte نيلي سوا وندفاغ ثمثوتنين ون خفيفث مي تقادمو كذا أنا تتجمع ترس إثيكلت النظام. voilà كي نسقموها كامل نغطوها ونخلوها ترتاح حتى تختمر المرة الثانية كيما راكم تشوفوا، ونعاودوا نكرروا هذه الطريقة واحد 2 الى 3 خطرات باش هكذا تجيكم العجينة تاعكم كي شغل عجنتوها وتخرج هذيك مبابل. كي يبداو يخرجوا مبابل كيما راكم تشوفوا تحسوا بليك العجينة كي شغل تعجنت، ومن بعد تعاودوا لها المرة الثالثة وخلاص. داكي ثورا غثناوذ غصار غصاكواض هي غاد تخبض مليح وكنا تسفوك كيشغلو فاض نتسفوك لي غاني نس ايوا كني وندفع ثمثوتنين ون اشكيت ابات تجمع ترسي إثيكالت النظام ابري غادي نوغاي وتويم مكات نقارص. ذاكي ثورا ثانتو يميح ذاكي يقد تجمع يميح ميثويا غتكوماسي ما تتقارصم لكن ذاكي قارصه تسيمثوني انتي مشطح اخاطرني انت ساكي la méthode داكي خدمة خويفه فتيني ثويف مثتوي مناقاي شغل قارصخت كان كني تيحفوين وتويث غارة تجي دير تكني après وغير غرست خدمة directement سبارتت توتوي مامك وتفعد ثمثوتنا غاساكي تزاد ماشي الكرا. حبيباتي هنايا لازم العجينة تطلع مليح خاطر نخلوها تخمطه مع الاخر مرة، وبعد نبداو نقرصوها. وبعد كي نقرصوها انايا قرصتها قريصات صغار خرجوا لي 5، وبعد نسقموها مليح، وبعد نحطوها في السميد ولا في دقيق، après نحطوها فوق طرشونه باش ترتاح وما نضربوهاش، نخلوها هكذاك تريح، ومن بعد نولو تشوفوا كيفاش نشكلوها. حبيباتي هنايا المطلوع كي نقرصوه كامل نخليوه يرتاح شوية واحد 5 دقائق ماشي كتر لا اقل لا اكثر كيما يقولوا، ونغطيوه بطرشونه ونخليه يريح. ما بيت كان نحضروا الكوزينة ولا الفورنو باش نبداو نطيبوه. إتن كفايك سوق عروسة نكما حتى نغوم حتى نجكن ستافو التكني ويدن 5 minutes pas plus هكيا سميتها فورنوني نعطيكو كوزيتينو، ومن بعد نكما غد ماغسي تمزوارو ثنيا تدمغ سفلى la planche تاع شوية بورن وكما غاد سي خاصها غافوسي وسوامان وتتقايدي غيقا ترى تارقاق ماضي ماضي و même temps تفرح هينو غير تدحمو ذا خيت كوزيتني après مي تكفي غير كلي هاديك تاع فرحتني وذا ثمثوتاكي غالي طاجني وفلا غادب ميد با سفلا غترى هذاك السيرة كميتي بوين سفلا. حبيباتي هنايا لازم نفهمكم مليح. d'abord في الاول نحطو هذيك الطاجين نحطوه يسخن مليح، داخل الكوزينة هذيك، داخل الكوزينة هذيك. ومن بعد نحكموا المطلوعه الاولى اللي قرصناها، نبداو نضربوا فيها، ومن بعد نحلوها بالماء، الماء باش تحمرنا تمدلنا لون شباب. وبعد نحطوها داخل كيما راكم تشوفوا الطاجين، نحطوها في l'étage الاول. وبعد كي تطيب من تحت وتتنفخ كيما راكم تشوفوا، ننزلوها لتحت باش تكمل طياب من الفوق. والله العظيم هذا المطلوع نحبه بزاف، يجي بنين وخفيف، surtout مع الشربة مع الجواز، يجي ما شاء الله. ان شاء الله يا ربي كامل اللي عندهم الكوزينات هذو ما ينجح لهمش المطلوع هذا المرة ينجح لكم، خاطر جبت لكم الوصفة بالتفصيل. ان شاء الله يا ربي فهمتوني وتجربوه ويعجبكم. تندقي مازالت لي طاجنو فلا تويم تشوفوا الكليقه تسفقا ذمت بود سودا سيسينا تتصب ما لي طاجني بود وكانت كمية ما كتويم تيبوين سفلا وميم طون كون وده كيم ثايرني تيدام السفلا هكا كاع دار في حمل الوقت هو بوت رابيد تويم وندني خمسة السوامانه مشي تفا وكلا كوليرين ست زكواخ تشكيت ثينو ومتخدم ضرامات تفا شغل تشيفور كلو تتفا هكا كي تزكواخ شغل يشكيت ثلاثة نتايرني نتويما مكاد تشوفو صافي تيضاه تبا ذاكي غتعرف حمل الوقت هو اتسلك الشغل يون ذي دقيقة داني ما هو تخص تيبوينا كاكيسي سوادا اتستيم نورمال تكمل. المهم كانت تاسمي غاف هذا ونتشاط خاطر تاكوزي تاكيه تكلي خنا موشا ونتحاقو كثمثو تنون. هاي لك المطلوع تاعنا كيفاش خرج روعة، خرج. هذه هي الوصفة اللي راني نحوس عليها من زمان. ما نحبوش يكون معجن من الداخل، وما نحبوش يكون فارغ كيما البوشيطة ولا كيما الشكارة فارغ. انا نحبو يكون فيه شوية اللب هذاك، mais هذاك اللب ينتاكل صافي خفيف. هاي لك الوصفة تاعنا. نتوما نقول لكم عسوه مليح، خاطر انايا عندي شغل كل ما نوض نلقاها تحرقت. من المهم النتيجة اقسم بالله خرج لي قمة في الروعة. درك نقطع لكم واحدة وتشوفوها من الداخل، عينكم هما اللي يحكموا. اتمنى ان اجد رايكم في التعاليق. اليوم ما تبخلونيش ب les j'aime، ما تبخلونيش ب les commentaires، اقسم بالله ولا غير بخلتوني. لازم تعاونوا شوية كولا، انا ندير مجهودات وانتم لازم تعاونوني شوية. شوفوا النتيجة بعينكم، اقسم بالله خرج واو. تنتمثوتنا من بعد ميتي زعما كيدفا زري غايديني ما غاش تمقستيني ميستمقستيني وكنا تويم لي ماجن الصح خاطر ما تسخنتي راه كنستجنويتي شبايد ربي وندفكي غير الصح مي هكا كي مقيث والله العظيم دفاغ اشكيت تاكي تمثوتا في ديك تحويس غا شحال هيا تفغيد ثلها تفغيد خفيفة تفغيد بنينه مي تاكي بواستاكي غاذيني تذن. ان شاء الله يا ربي كنت خفيفة عليكم. ان شاء الله اللي عجبو المطلوع تاعي وتشهاه نقول له تشهيتك في الجنة. ان شاء الله اللي حبات تتعلموا راهي دات الفايدة من عندي. نقول لكم خليتكم في امان الله، الى اللقاء في فيديو اخر ان شاء الله. اتاني هي كولا بودا ثقا لا فيديو ونديني روثي ذي تمس j'aime، روثي ذي تمس commentaire، روثي تمس les partages، encouragez كولا خمسية un coup de pouce وكنيا كولا تافونسي بلا فليشر زدت ونديني جاكم ديلا ما عندي ثالوي ثالث كلتني رانا ان شاء الله. bye bye.